شروع کناں گوں ہدائے پاکیں نام یات ءَ۔ امید کناں ہر کجا ہستے مارا چہ میارجل ءَ گندگے دراہ و ڈڈ و سلامت باتے۔ ادا بلوچی دیوان ءَ وا شاعر اتکیں، لوٹاں شعر بواناں، چہ شما لوٹاں کہ گوں ما ہور و ہمراہ ببیتاں۔ کرن چو بالی مرگا شگوستنت و ما شہر بندیں دریگانی مہمان اتیں۔ پرشتگیں شاگیے اوست و ارمان اتیں۔ درچکیا تاک و بر سست و ریتکاں وتی۔ درچکیا تاک و بر سست و ریتکاں وتی۔ ساہگے چست و ما ہشک و حیران اتیں۔ آسیل داداراں تئی، تیراں سرا گواراں تئی، اے جذبگیں راج منی، آجو وطن، آجو وطن۔ دوشی ما گوں تئی ہیالاں زرد کاشیں گڈگاں روک کتا اوست ءِ چراگیں بالواں ہنگر کتا۔ اے ہبر بژنے منا با تژن دار مردماں، وہد زوراکیں لگوری آ وتا چاکر کتا۔ من ایشی قطع به یقین من دلجمم که جنینان بلوچ ما ایقدر استعداد و توانایی هستن در بین تمام زنان، زنان بلوچ واقعاً کسایی که به ادعا واقعاً در فرهنگ، در هنر کار کنه، تلاش کنه، کوشش کنه، بدون ایش که واقعاً ادعایش ببیته۔ منی واہگ ایشیں کہ حداقل بیائیں تنی انجمناں، تنی دیواناں شرکت بکنیں۔ پہ جان و دل من وتی مقصداں چناں۔ چو مہرگا کہ رتکگاں اوستانی کلگا، کایاں پہ جان و دل من وتی مقصداں چناں۔ کہ درو شاعر و ازمکار ادا آتکتیں۔ وشیں دیوانے برای پیشروی دود و ربیدگ بلوچیا۔ اے کاراں گیشتر جہد کنگ لوٹیں کہ ما وتی زبانا گیشتر کار کنیں و وتی چوکانا کار کنیں کہ انشاءاللہ ما درو زبانا مسلط بیں و بتوانیں برای وتی ماتیں وطنا تلاش بکنیں برای دیمروی۔ دلا قیمت بگو تو چون داتا، پہ چشمان دل مو ہون داتا، جہان و سہتہ و اے دل پرشتہ، تئی چشمان جہانا گون دات۔ ہو نوکی ادیب ءَ سمجھتہ زند ءَ بہائے نیست۔ نوکی ادیب ءَ سمجھتہ زند ءَ بہائے نیست۔ اے دابیں زندگی گڑا داتاں پہ سئے طلاق۔ منتوار۔ مرچیکیں شپ دیوان چابہار بلوچی لبزانک گل ءِ نیمگا چہ بئیگ ءَ انت و یک بلاہیں شرپے و عزت مندی کارے کہ چابہار لبزانک گل ءِ سنگت کنگ ءَ انت۔ ادء مئے آیگ و یک جاگہ جم بیگ فقط شعر وانگ و لچہ گوشی و ردانک گوشی نہ انت، بلکہ یک دگرے گندگ و یک دگرے دیدار بیگ یا مزنیں گنجے۔ تو گنوک ئے و زہیر جاور ءِ سسا کن ئے، وہدے کس مان نیاریت ترا چابہار ءَ۔ بیا بچارے چی حال مئے چابہار ءَ، دژمناں جوک جتگ مئے سرا چو سیامار ءَ۔ منتوار آں۔ تئی ہیالاں نود بستگ مئے دل ءِ آزمان ءِ توکا۔ تئی ہیالاں نود بستگ مئے دل ءِ آزمان ءِ توکا۔ ترانگاں ساچاں کتہ دل گار باں نمبان ءِ توکا۔ نی مئے دیما اتکا جوانیں، باز جوان۔ یا زمانے بیتگ کہ ما شاعر، چندے شاعر بیتگاں، چندے گوشداروک۔ بلے ہمے انجمن، ہمے بلوچی لبزانکی گل ءِ برکتا او سنگتانی جہد ءِ برورد ایں کہ مرچی مئے دیما ایں۔ او جوانیں جوانیں شاعر آئیگاں، کسانیں شاعر آئیگاں۔ او ما امید کنیں دیمتر انچو بہ بی، او شریں شریں شاعر دیما بیایاں۔